بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىز ئارقىلىق سىلەر بىلەن ھەمىمىز كۆرۈشتۇق. پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى بۆلۈمىدە تەۋھىد دەرسىنىڭ داۋامىنى دىققىتىڭلارغا سۇنىمىز. قېنى، ئۆتكەندە بىز تەۋھىدنىڭ قىسىملىرى ھەققىدە توختالغان ئىدۇق. شۇ دەرسىمىزنىڭ داۋامىنى دوستلىرىمىزغا چۈشەنچە بېرىپ ئۆتكەن بولسىلا، قېنى مەرھەمەت. الحمد لله، الحمد لله رب العالمين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. ئۆتكەن ھەپتىكى دەرسىمىزدە مۇشۇ تەۋھىد ھەققىدە توختىلىپ، تەۋھىدنىڭكى رەبۇبىيەت ھەققىدە توختالغان. بۈگۈن ئىنشائاللا شۇ تەۋھىد رەبۇبىيەنىڭكى داۋامىدا ئازراق توختىلىپ، ئىنشائاللا بىر ۋاقىت مانا يار بەرسە، تەۋھىد ئۇلۇھىيەگە ئۆتىمىز. تەۋھىد رەبۇبىيە ئۆتكەن ھەپتىدىمۇ دېدۇق، ئەمدى ئاللا تائالانىڭكى رەبۇبىيىتىدىكى بىرلىكىنى ئېتىراپ قىلىش دېگەن گەپ. يەنى ئاللا تائالا يەككە-يېگانە ياراتقۇچىدۇر. ئاللاھتىن باشقا ھەممە كىم بولۇش ياكى نېمە بولۇشتىن قەتئىينەزەر، ئاللا تائالانىڭ مەخلۇقى. ئاللا رازىق، رىزقى بەرگۈچى، ئاللاھتىن باشقا كىم ۋە نېمە بولۇشتىن قەتئىينەزەر، ھەممىسى ئاللانىڭ رىزقى ئاستىدا رىزىقلانغۇچى. شۇنداقلا ئاللا تائالا مالىك، مۇدەببىر، يەنى تەدبىر قىلغۇچى، بىز ياراتقان مەخلۇقاتلار ھەققىدە ئۇنىڭ، مەسىلەن، تەرتىپى، ئىنتىزامى ئۈستىدە ئاللا ئۆزى تەدبىر قىلغۇچى، تەدبىر قوللانغۇچى. باشقىلار ھەممىسى مۇدەببىر، يەنى تەدبىرنى قوبۇل قىلغۇچى، ئاللانىڭ تەدبىرىنى مەيلى ئىختىيارىي، مەيلى مەجبۇرىي ھالدا قوبۇل قىلىدۇ. ئاللا تائالا باشقۇرغۇچى، ئاللادىن باشقا ھېچقانداق باشقۇرغۇچى يوق. چۈنكى بۇ نەرسىلەرنىڭ ئۆزىنى ھەممىنى ئاللا ئۆزى ياراتقان يەككە-يېگانە. يارىتىشتا ھېچقانداق بىر شېرىككە ياكى بىر ئۆزى بىر ھەمكارلىشىدىغان ياردەمچىگە موھتاج بولمىغاندەك، ئاللا تائالا باشقۇرۇشتىمۇچۇ ھېچقانداق بىر ياردەمچىگە يا شېرىككىچۇ موھتاج ئەمەس. دېمەك، ئاللا تائالانىڭ بۇ باشقۇرۇشىدىمۇ، ھۆكۈم چىقىرىشىدىمۇ، شەيئىلەرنى تەرتىپ-تەنزىم بېكىتىپ، ئۇنى باشقۇرۇش، ئىدارە قىلىشتىمۇ ئاللا تائالا يەككە-يېگانىدۇر، ھېچكىمگە ياكى ھېچقانداق ياردەمچىگە موھتاج ئەمەس. ئاللادىن باشقا ھەممە ئاللانىڭ ھۆكمى ئاستىدا، بەلگىلىمىسى ئاستىدا، ئاللانىڭكى سىزىپ بەرگەن چەك-چېگرىسى ئاستىدا ھەرىكەت قىلىدۇ. مەيلى ئىختىيارىي، مەيلى ئۇنىڭغا مەجبۇرەن. مەسىلەن، ئاسمان جىسىملىرىدىكى شۇنچىلا چوڭ ئېغىر پلانېتىلار، ئايلار، ئاي، يۇلتۇز قاتارلىق ھەممىسى ئاللا تائالانىڭكى بەلگىلىمىگەن بىر بەلگىلىمە ئاستىدا. مەسىلەن، ئەستەئىزۇبىللا، والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. دېمەك، ئاللا تائالانىڭ مەيلى ئاسمان جىسىملىرى، ئىنسانىيەتنىڭكى ھايات، ھەممىدە ئاللا تائالانىڭكى، شۇ ياراتقۇچى ئاللانىڭ بىر، ئۇنى بىر باشقۇرغۇچى زاتنىڭكى ئىنتىزام سىستېمىسىنى بېكىتىپ قويغان. شۇ سىستېما، شۇ بەلگىلىمە ئاستىدىچۇ ھەرىكەت قىلىدۇ، خالاس. مەسىلەن، بىز بەزى ئىنسانلار، مەسىلەن، بىز ئاللا تائالانىڭكى ھۆكمىگە ياكى بويسۇنمايمىز دەپ ئاللانى ئىنكار قىلىۋاتقان كىشىلەرمۇ مەيلى، دىننىڭ سىرتىدىكى، ئىسلامنىڭ سىرتىدىكى مەخلۇقلارمۇ مەجبۇرەن ھالەتتىچۇ ئاللانىڭكى بۇ تەبىئەت ئالىمىدىكى قويۇپ قويغان قانۇنىيىتىگە، باشقۇرۇشىغىچۇ مەجبۇرەنچۇ بويسۇنىدۇ. مەسىلەن، ھېچكىمنىڭ ئۆلگۈسى يوق. ئاللانى ئىنكار قىلىۋاتقان تۇزكورلارنىڭمۇ، ئىنسانلارنىڭمۇ ئۆلگۈسى يوق. ئەمما ئاللانىڭ بېكىتىپ قويغان ئۆلۈم دېگەن بىر تەدبىرىگە، بۇ قانۇنىغىچۇ، قانۇنىيىتىگە مەجبۇرەن بويسۇنۇپ، ئۆمرى تۈگىگەندە ئۆلىدۇ، مەسىلەن. كېچە-كۈندۈز ۋە باشقا ھەممە نەرسىلەرچۇ ئاللا تائالانىڭ شۇ نەرسىلەرگە نىسبەتەن، شۇ نەرسىلەرگە يارىشا، شۇ نەرسىگە سىققۇدەك ئاللا تائالا ئۆزى بىلىپ، ئەلىمۇل ھەكىم، بىر ئۇنى ھەممىگە ئورتاق بىر تەنزىم بېكىتكەن، ئاللا نىزام بېكىتكەن، شۇ سىستېما ئاستىدا ياشايدۇ. مانا بۇ ئاللا تائالانىڭ رەبۇبىيىتىدىكى تەۋھىدى مانا شۇ. مانا ھەرقانداق مۇسۇلمان مۇئمىن بولغان ئادەم بىرىنچى قىلىپ ئۆزىنىڭ ئىمانىنى ھەقىقىي رەۋىشتە، توغرا رەۋىشتە مەقبۇل بولغۇدەك ئىمان ئېيتىش ئۈچۈن بىرىنچى قىلىپ رەبۇبىيەت تەۋھىدىدە تەۋھىدنى چۈشىنىشى، مۇشۇ رەۋىشتە ئىمان كەلتۈرۈشى، مانا بۇ تەلەپ قىلىنغان تەۋھىد رەبۇبىيە دېگەن مانا مۇشۇ. ھەم بۇ تەۋھىد رەبۇبىيە ھەققىدە، بۇ توغرىدا مەسىلەن، قەدىمكى ۋە ھازىرقى مۇشرىكلار دەيمىز. مەسىلەن، ئۆتمۈشتە پەيغەمبەرلەردىن تارتىپ بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىسىدىكى مۇشۇ ئەرەب مۇشرىكلىرى، يەنى قۇرئان كەرىم ئۇلارنى مۇشرىك دەپ ھۆكۈم چىقارغان ئەرەب مۇشرىكلىرىمۇچۇ، بۇ رەبۇبىيەت تەۋھىدى ھەققىدە ھېچقانداق مۇنازىرىلەشمىگەن. يەنى ئۇنىڭ قارشى چىقماي ئىقرار قىلغان بىر تەۋھىد. شۇنىڭ بىلەن تۇرۇقلۇق بۇلارنىچۇ ئاللا تائالا نېمە دەيدۇ؟ مۇشرىك دەپ ئاتايدۇ. مانا بۇنىڭكى دەلىللىرى، مىساللىرىنى بېرىپ قويايلى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ھەقتە شۇنداق دەيدۇ: ولئن سألتهم من خلقهم ليقولن الله. ئۇلاردىن دەيدۇ، كىملەردىن؟ ئاشۇ مۇشرىكلاردىن. ئۇلارنىڭ ئۆزىنى، سىلەرنى كىم ياراتتى دەپ سورىساڭ، ئۇلارنى كىم ياراتقانلىقىنى سورىساڭ، ئەلۋەتتە ئۇلار ئاللا دەيدۇ. دېمەك، ئاللا بۇ مۇشرىكلارنىڭمۇ ئاللانىڭ خالىق دېگەن سۈپىتىگە، يەنى ياراتقۇچى ئىكەنلىكىگە، يارىتىشتا ئاللانىڭ بىر شېرىك يوق ئىكەنلىكىگىچۇ بۇلار ئىشەنگەنلىكى ۋە شۇنى ئېتىراپ قىلغانلىقىنىڭ پاكىتى. ئىككىنچى بىر دەلىل، ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن خلقهن العزيز العليم. ئەگەر سىز ئۇلاردىن ئاسمان ۋە زېمىنلەرنى كىم ياراتتى دەپ سورىسىڭىز، ئۇلار نېمە دەيدۇ؟ ئەلۋەتتە دەيدۇ ئۇلار، ئۇلارنى ھۆكمىدە غالىب، ھەممىنى بىلگۈچى ئاللا ياراتتى دەيدۇ. مانا بۇ يەردە، مانا مۇشرىكلارنىڭمۇ بۇ رەبۇبىيەت تەۋھىدىدە ئېتىراپ قىلىدىغانلىقى، بۇنىڭ قارشى ئەمەسلىكى، بۇلارنىڭ، مۇشرىكلارنىڭمۇ ئۇلار ئىنسانلارنى ۋە ئىنساننى ياشاۋاتقان بۇ ئاسمان، زېمىن، تەبىئەت ئالىمىنى ئاللانىڭ ياراتقانلىقى، بۇنىڭدا ئاللانىڭ ھېچقانداق شېرىك يوقلۇقىنى ئىسپاتقا ئېتىراپ قىلىدىغانلىقىنىچۇ ئىسپاتلايدۇ ئايەتتە. بۇنىڭدىن مەلۇم بولدىكى، بۇ رەبۇبىيەت تەۋھىدى بىلەنلا، ئەمما ئۇنىڭ تۆۋەندە بىز دېمەكچى بولغان ئۇلۇھىيەت تەۋھىدىدە بۇنى چۈشىنىپ، بۇنىڭغا ئىبادەت تەۋھىدىدە مۇستەھكەم بولمىغۇچە، بۇنىڭ بىلەن مۇئمىن بولالمايدىغانلىقى، يەنىلا بىر ئادەمنىڭ ئاللانىڭ بارلىق بىرلىكى، يارىتىشتا، رىزىق بېرىشتە، ئۆلتۈرۈشتە، تەبىئەت ئالىمىنى ئىدارە قىلىش، باشقۇرۇشتا ئاللانىڭ بارلىق بىرلىكىگە ئىشەنگەن بىلەن، ئىبادەتنىچۇ شۇ ئاللاغا، ئاللا رازى بولغان رەۋىشتە، ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرى كۆرسەتكەن رەۋىشتە مەخسۇس ئاللاغا قىلمىغۇچە، يەنىلا ئۇ مۇئمىن بولالمايدىغانلىقى، ئىمان شەرتىگە توشمايدىغانلىقى، مۇشرىك ھالىتىدە قالىدىغانلىقىنىڭكى پاكىتى. ئەۋۋەلدە شۇ تەۋھىدنىڭكى قىسىملىرىنىڭ ئەڭ مۇھىم بولغان تەۋھىد ئۇلۇھىيەت ھەققىدە بىر چۈشەندۈرۈپ ئۆتكەن بولسىلا. تەۋھىد ئۇلۇھىيە، ئەمدى بۇ تەۋھىدنىڭ ئۆلىمالارنىڭكى تەقسىماتىغا ئاساسەن، تەۋھىدنىڭ ئىككىنچى قىسمى تەۋھىد ئۇلۇھىيە، يەنى بۇ ئىبادەت تەۋھىدى دېگەن. بۇ تەۋھىدنىڭ بۇ قىسمى ناھايىتى سەزگۈر، نازۇك، بەك ھەسساس، ناھايىتى مۇھىم بىر قىسمى ئەمدى. چۈنكى يۇقىرىدا دەپ ئۆتتۇق، ئەينى بۇ رەبۇبىيەت تەۋھىدىدە ھەتتا مۇشرىكلارمۇچۇ ئېتىراپ قىلغان. ئۇنىڭ چوڭ بىر بەھس مۇنازىرە قىلىنمايدىغان. تەۋھىد، شۇ تەۋھىد رۇبۇبىيەت ئېتىبارى بىلەن مۇشرىكلارنى مۇۋەھھىد، تەۋھىد رۇبۇبىيەت جەھەتتە ئۇلار مۇۋەھھىد. مۇۋەھھىد. ئەمما شۇنداق تۇرۇپ، ئۇلار شۇ مۇشرىك دەپ ئۇلۇھىيەتكە كەلگەندە ئۇلار مۇشرىك، مۇشرىك دېگەن نېمە ئۈچۈن؟ ئۇلارنىڭكى كەتكەن يېرى، كەتكۈزۈپ قويغان يېرى، ئۇلۇھىيەتتە مۇۋەھھىد بولالمىغان. ئۇلۇھىيەتتە، مەسىلەن، ئۇلار پەقەت ئىبادەتلىرىنى، مەدەت، ئىستىئانەتلىرىنى، ئېھتىياجىنى، ھاجەتلىرىنى بەزىلىرىنى ئاللادىن تىلىگەن بولسىمۇ، بەزىلىرىنى ئۆزى، بەزى پەيغەمبەرلەرنى، ئەۋلىيالارنى، مەسىلەن، ئۇنىڭدىن باشقا كۆرگەن بىر كىشىلەرنى ئۇلۇغلاش مەقسىتىدە، بەك ئۇلۇغلىساق بولدى دەپ، ئۇلارغا قىلىپ سالغان ئىبادەتنى، ئاللا قىلىدىغان ئىبادەتنى، ئاللانى ئۇلۇغلىغاندەك شۇلارنى ئۇلۇغلاپ سالغان ياكى ئاللادىن تەلەپ قىلىدىغان شىپالىرىنى شۇلاردىن تەلەپ قىلىپ سالغان دېگەندەك مۇنداق ئىبادەت تۈرىنى، دېمەك، بۇ ئىبادەت دېگەن بۇ بىر لەپز بولغان بىلەن، ئەمدى ئىنشائاللا كېيىنكى دەرسلىرىمىزدە توختىلىمىز. ئىبادەت ناھايىتى چوڭ، بەك چوڭ مەنىنى ئۆز ئىچىگە ئالىدىغان، ئومۇمىي مەنىنى ئۆز ئىچىگە ئالىدىغان بىر قىسىم ئىبادەت قىسمى دېگەن. شۇڭا بۇ ئىبادەتنى ئەمدى ئۆز جايىغا ئاللا رازى بولغۇدەك، ئاللاغىلا قىلالمىغانلىقى ئۈچۈنلا قانداق بولغان، بۇ ئۇلۇھىيەت تەۋھىدىدە خاتا كەتتىمۇ، شۇنىڭ بىلەن بۇلارنىڭ ئۆزى ئىمانى مەقبۇل بولماي يەنىلا مۇشرىك ھالەتتە قالغان. دېمەك، بۈگۈنكى كۈندىكى مۇسۇلمانلارنىڭمۇ مۇشۇ تەۋھىد ئۇلۇھىيەتكە كەلگەندە جىقلىرىمىزدا مەسىلە بار دېمەك ئەمدى. ھە، شۇنداق ھە. بۈگۈنكى كۈندىكى مۇسۇلمانلاردىمۇ مەسىلە نەدە دېگەندە، ئۇ رەبۇبىيەت تەۋھىد پەقەت دەھرىيلىدىن باشقا ياكى ئۆزىنى ناھايىتى چوڭ تۇتىدىغان ئاكابىرلىدىن باشقا، ئۇ نورمال بىر ساغلام ئەقىللىق ئىنسان ئۇ ئاللانىڭ رەبۇبىيەت تەۋھىدىدە زادى مۇۋەھھىد ئەمدى. ئەمما دېگەندەك قەدىمكى زاماندىن تارتىپ ھازىرقى بىزنىڭ مۇشۇ ئەسىرىمىزدىمۇ بىزنىڭ كەتكۈزۈۋېتىپ بارغان، يەنى ئىمانىمىزنىڭ تازا مۇكەممەل بولۇشىغا داغ تەگكۈزۈۋاتقان نەرسە نېمە دېگەندە، تەۋھىدنىڭ ئۇلۇھىيەت قىسمى، يەنى ئىبادەت قىسمى. ئىبادەتنى ئاللانىڭكى رەبۇبىيىتىگە تولۇق ئىمان كەلتۈرۈپ تۇرۇپ، ئەمما ئىبادەتكە كەلگەن چاغدىچۇ، ئىبادەتنى خالىس ئاللاغا، يەككىگانە ئاللاغا قىلالماي، بەزى ئىبادەتلىرىمىزنى باشقىغا، بەزى ئىبادەتلىرىمىزنى باشقىغا قىلىپ سالغانلىقىمىز ئۈچۈن، مۇشۇنىڭ بىلەن شىرك ئىسپاتلىنىپ قېلىپ، بۇ بىزنىڭ ئۇلۇھىيەتتىكى تەۋھىدىمىز مۇستەھكەم بولمىغاندىن كېيىن، بۇ ئىمانىمىز شۇ مەقبۇل بولماي، ئېنىڭدىن كېيىن دۇئالىرىمىز تېخى ئىجابەت بولمايۋاتقان، دەردلىرىمىز تېخى، مەتلەپلىرىمىز، مەقسەتلىرىمىز تېخى قوبۇل بولمايۋاتقان. ھەم ئۆزىمىزنى شۈشتە قىلماستىن قانداق قىلغان؟ ئاللادىن خاپا بولاۋاتقان. مېنىڭ زادى بۇ ئاللاغا بولغان تەۋھىدىم نەگىچىلىك؟ مەن نېمىلەرگە مەن ئېتىقاد قىلىشىم كېرەك، توغرا ئېتىقاد قىلىشىم كېرەك ئىدى، مەن قانداق ئېتىقاد قىلدىم دەپ ئۆزىنىڭكى ئېتىقادىي مەسىلىسىنى تەپتىش قىلماي تۇرۇپ، باشقا ئاللادىن خاپا بولىدىغان يا دىندىن خاپا بولىدىغان ئىشلار ياكى ئۈمىدسىزلىنىدىغان ئىشلار مۇشۇ يەردىن كېلىپ چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى مۇستەھكەم ھەقىقىي ئىمان، مۇئمىن بولۇشىمىز ئۈچۈن بۇ تەۋھىدنىڭ ئۈچ خىل قىسمىنى، تەۋھىدۇر رۇبۇبىيە، تەۋھىدۇل ئۇلۇھىيە، تەۋھىدۇل ئەسما ۋە سىفات دېگەن مۇشۇ تەۋھىدنىڭ ئۈچ تۈرىنى مۇكەممەل چۈشىنىپ، توغرا رەۋىشتە چۈشەنچە قىلغاندىن كېيىن، مۇشۇ ئاساستا بىز ئاللاغا ئىمان كەلتۈرسەك، ئىمانىمىز مۇكەممەل بولىدۇ. شۇنىڭدىن كېيىن بىزنىڭ ئىشىمىزچۇ، دۇنيا ئاخىرەتلىك ئىشىمىز ئوڭشىلىدۇ. بىزنىڭ ئوڭشالمايۋاتقان دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ، مەيلى بىز ئۇيغۇرلار بولمىسۇن، مەيلى باشقا دۇنيادىكى ھەر قايسى مىللەتتىن بولغان مۇسۇلمانلار بولمىسۇن، مۇسۇلمانلارنىڭ تېخى يەنىلا ئوڭشالمايۋاتقان ئىشى مۇشۇ تەۋھىد ئۇلۇھىيەتتە، ئۇلۇھىيەتنىڭ ئىبادەت تەۋھىدىدە، يەنى ئۆزىنى رۇسلىيالمايۋاتىمىزچۇ بىز. شۇنىڭ ئۈچۈن بىز يەنە ئاشۇ بەزى چاغلاردا قىلىقلىرىمىز مۇشرىكلاردىن پەرقىمىز يوق. شۇڭا ئىبادەتلىرىمىزدە، دۇئالىرىمىز، مەقسەتلىرىمىز ھەل بولماي قېلىۋاتىدۇ. ئىنشائاللا، بۇ ئۇلۇھىيەت تەۋھىدى، ئىبادەت تەۋھىدى دېگەن بۇ تەۋھىدنىڭكى ئەڭ مۇرەككەپ، يەنى مۇھىم، ناھايىتى ھەسساس بىر مەسىلە بولغاچقا، ئىنشائاللا كېيىنكى دەرسىمىزدە يەنە مۇشۇ ئۇلۇھىيەت ھەققىدە بىراز تەپسىلىيرەك توختىلىمىز. شۇنىڭ ئۈچۈن دوستلىرىمىزنىڭمۇ بۇ تەۋھىد ھەققىدىكى بۇ قىسقا دەرسكە ناھايىتى ئەھمىيەت بېرىشىنى ئۈمىد قىلىمىز. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. دىققەت ئېتىبارىڭلارنى بەرگىنىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت. كېيىنكى بۆلۈملەردە قايتا ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير خوش، سالامەت بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.